Sa'aatiin irraa fixxee bara. Suuraa Shuuraa ayata 15 irraa. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد. أيه، بسم الله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين إسان يحاجون فلمن تكا مرمن في الله، في دين الله، دين ربي كيستك مرمن، من بعد ما استجيب له، إيغا وان إسا قيبل ميتي تكا إسا أوات ميتي نبيي. حجتهم أيه، بالإيمان لظهور معجزته، معجزان إسان ملته، وهم اليهود، إسان يهودا. حجتهم رقان إساني داحدة بدودا بلفمتودا، باطلة درا كجبا، عند ربهم ربي إساني برت بدودا. وعليهم غضب. وعليهم إسان رت جرا غضب دلنسون، ولهم عذاب شديد. ولهم إسانيف عذاب قطعة شديد جبجريا. الله الذي أنزل الكتاب بالحق. داحدة نمو بدودا باطلة نجو. الله ربين الذي إساء أنزل الكتاب قرآن بوس بالحق رقادان. والميزان. بالحق جر مجرور أنزل الرأى، والميزان ملي قرتني العدل كت اللي كبوسه. وما يدريك لعل الساعة قريب. وما يدريك مال تسبيس لعل الساعة تهو ملي قرتني قياما قريب قالت تهو مال تسبيس أي إتيانها قريب. يستعجل بها الذين لا يؤمنون بها. يستعجل بها قياماتنا نجر جرفتا، الذين إسانا لا يؤمنون هن أمن بها، إستي كان أمن نجر جرفتا. والذين آمنوا والذين آمنوا إسانا أمنا مشفقون صداتو منها، قياماتنا الرا صداتو. ويعلمون أنها الحق. ويعلمون نبيكا أنها إسين الحق رقادا. ألا إن الذين يمارون. ألا رقيا إن الذين إسانا يمارون شكا في الساعة قياما كيست لفي ضلال ضلال بعيد. جلنا فقو كيست تهورا. يمارون من؟ يمارون شكا ممن؟ مشفقون. إيه؟ مشفقون. مشفقون صداتو. حجتهم. هم؟ حجتهم. حجتهم رقان إساني. يستعجلون. إيه؟ يستعجلون نجر جرفت دفي ما نتن نفني جرى أريتي ده. مشفقون. إيه؟ مشفقون صداتو ده. أيه؟ ورا مؤمن تاني كده. إيه؟ ورا مؤمن تاني. أيوة. Ne sodaata warri mu'mina. Warri mu'minaa irraa sodaata. Kuuwwan ammoo kuuwwan maal ittiin hin dhufne jedha. Silaa ka sodaatu hin qabne mu'minaa mi? Faallaa sanii ammoo mu'mina sodaata. Maaliif ree? Mu'minni yoo haallee harkaa qabaatu taate waan harkaa qabu san tuffata. Waan dalagannan jedhee. Isaan ammoo difratiin isaanii addaati. Waan harkaa qabu. Yumaaruuna shakkan. الله لطيف بعباده يرزق من يشاء. الله ربي لطيف غرلافا بعباده قبروت إساتي برهم وفاجرهم، جلتا إسانيتي في تولا إسانيتي اللي تولا أولا دا، حيث لم يهلكهم جوعا بيلانا مليغة تنبك إسان هنا لا تنتي بمعاصيهم سبب إسان ربي خلفني ججة ربي انت كان متكو بيلانا جيزين بك. وهو القوي العزيز. وهو رب القوي جبادا العزيز ومليغرتني انجفتا الغالب على أمره. من كان يريد حرث الآخرة. من كان نمته يريد كفر بعمله دلقا إسات كفر تهي حرث الآخرة دلقا مليغرتني آخرة كسبي آخرة وهو الثواب أورو آخرة ثواب كفر تاته. نزيد له في حرثه. نزيد له إساد بل في حرثه دلقا إساء مليغا تنيك آخرا سن كسبي سن كيسا ثواب سن كيسا إساء دبل جتشو. ومن كان يريد حرث الدنيا. بالتضعيف فيها الحسنات إلى العشرة حسنات كتي ربي القرآن إلى إساء ديبؤنا. أيه؟ ومن كان يريد حرث الدنيا. ومن كان نمته يريد كفر دلقا إساء كخيريتين الدنيا دنيا كفر تاتي. نؤته منها. نؤته إساء كنن منها دنيا تنرى بلا تضعيف دجا قولهم ملي إساء كنن ما قسم له هم إساء قودم إساء كنن يا. وما له في الآخرة من نصيب. وما له نمتش ملي قرتني حرثي دنيا فدسني آخرة كيستنتان من نصيب قودني نجرو قودن قبوتي حرثا أورو جتون أصلا حرثين أصلا أورو أصلا كسبي جتون ثواب نحن مرتو عند لقاتي حامة جنون نملك من نصيب قود آخرتي قودن قبوتون أما ثواب تاتي أسمع أرجع بربادي أم لهم شركاء أم لهم مو إسان كان شركاء شياطين الجرا شركاء أجرا ملي قرتني شريك وانا ملي يقتوى ربي وجه انتهان تجرا شرعوا لهم من الدين شرعوا لهم كإساني كرا قرآن كفار كان من الدين أمن ترى ملي قرتني من الدين الفاسد دين بدا كنرى ما لم يأذن به الله ورب نسن بيسسين كالشرك وإنكار البعث أكرب الشركورا أكمل قرتني كافما مرمو. ولولا كلمة الفضل لقضي بينهم ولولا أصوم قرتني كلمة الفصل دبين غرغر باسين سائل القضاء تمرتيدا السابق دبرتو تاتي جراتشو باتي بأن الجزاء في يوم القيامة قالني كتو يا قيامة كيستي كجتو دبرو باتي وإن الظالمين لقضي بينهم سلا مرتين إسانية ملي قرتني نقول أما جرو دنيا كيستي وبين المؤمنين بالتعذيب لهم في الدنيا جدو إسانية جدو مؤمن تازاتي جدو جرم دنيا ركت عني قول أما يا. وإن الظالمين لهم عذاب أليم وإن الظالمين كافر توت لهم إسان كناف عذاب قطعة ملي قرتني أليم لا لسجر مؤلم. شرعوا لهم كيساني كراغو ما لم يأذن وان بيسيسين ولولا كلمة الفصل دبين غرغر باسينسا ويا قيامة نزيد له إسا دبل إساف دبل نزيد نوح نتيه جوار ما لم يأذن به الله وربي هي من وربي بيسيسين وانا كم شركي كان شركي كروبان أنكار بعضي كان كافة ما مرمو كان وفما ثاني تيجي ما تنكا ترى الظالمين مشفقين مما كسبوا ترى الظالمين نقرت ملي قرتني ورا لبوا في من يوم القيامة قيا قيامة مشفقين خائفين صداتو توتي قرتا مما كسبوا وان دلقني في الدنيا جلود دنيا كيست من السيئات هم ترى أن يجازوا عليها سرت قلت قلفموران وهو واقع بهم وهو ملي قرتني أي جزاء عليها سرت قلت قلفمونكن واقع بهم سانت أرقما رقيا قياما لا محالة هفين سنجرو. والذين آمنوا وعملوا الصالحات والذين آمنوا إسانا أمنني وعملوا الصالحات قاري دلقا في روضات الجنات شافيوان جنتا كيستي تهودا لهم ما يشاءون عند ربهم لهم إسانه ما يشاءون وان إسان فلن تجرى عند ربهم ربي إساني برتي ذلك هو الفضل الكبير ذلك ملي قرتني شافي جنتا أرقتني ورب إساني فلن ملي قرتني أرقت جنسون هو الفضل الكبير إني صدركا قدا درجة قدا واقعهم من ترجمة ده إيه إساني ترجمة أرجمة أرجمة تدلجمة رأيت شو ساني لهم إساني ما يشاءون وإسان فلن تجرى ذلك الذي يبشر الله عباده ذلك سن أما ليقرتني والنسان التنقمدان سن الذي يبشر الله إسا ربي قمت عباده قبروتا إساء الذين آمنوا إسانا أمنني وعملوا الصالحات قاري دلقا قل لا أسألكم عليه أجرا قل جدي لا أسألكم إسنين قافد عليه على تبليغ الرسالة إرقاء إسنين جنسو كان رت إسنين قافد جدين أجرا من دا إسنين قافد جدين إلا المودة في القربى إلا المودة جعل لا ملي قرتني في القربى أنا كيست استثناء منقطع أي لكن أسألكم أن تودوا قرابتي أنمتي يجالتشو إسنين كان التي هي قرابتكم أيضا فإن له في كل بطن من قريش قرابة غند قريش مرة كيسايو أنا قبل رسول إلا المودة جعل ملئ. ومن يقترف في القربة عانا كست. ومن يقترف حسنة. ومن يقترف نمني دلقي أما لي قلتني حسنة قاري تك نمني دلقي نزيد له فيها حسنا. نزيد له إساف دبل فيها حسنة كست حسنا ترى إسا دبل بتضعيفها دجا إسا قلودان. إن الله غفور شكور. إن الله رب غفور أرارما للذنوب معصيان ما نما أرارما شكور قالت قلت للقليل فيضاعفه وانت قوم ما قرتني دجا قولنا ما قلتوران ربين كن قالت قلت ومن يقترف نمي دلق ومن يكتسب جتشو معنى يقترفي نزيد له إسادة بل حسنة نيمو ومن يقترف حسنة نجرى بر. أيوة نمي تبتو نمي تبتو كدلق نزيد له إسادة بل فيها حسنة. أم يقولون افترى على الله كذبا. أم يقولون بل يقولون إسان كن جدًا افترى ومجرى محمد كن على الله رب الرت كذبا كجبا بنسبة القرآن إلى الله تعالى. قرآن كان رب تركس قرآن كجب رب الرأ ومجرى يعني. بل يقولون إيه أمين بل يقولون جو فإن يشاء الله فإن يشاء الله يوك ربين فدتات يختم على قلبك نشوف عملي قلتني قلبي كيتت بالصبر على أذاهم بهذا القول وغيره وقد فعل. هيه ويمحو الله الباطل. ويمحو الله ربي حقاني بل ليس الباطل أرى الذي قالوه كيسان جلسني بل ليس ويحق الحق حق عملي قلتني حق أتاسسني سبجيسا بكلماته دبي سات المنزلة على نبيه كنبي سار رب فمتين. إنه عليم بذات الصدور. إنه رب عليم بكادا بما في الصدور وأن قمنا ما كيس جرو بكادا فيجازيكم غلط سني قلتا. إن يشاء الله إن يشاء الله ربي يوفد يختم نهدا نقلفا نشوفا على قلبك قلبك ترتب بالصبر على أذاهم وأنا ساس جران كان رت أك أبسط ستاس زي جران كجران دقي لما فرد اللي جران لا سمع قلبي تندي شوفه أك جا وأنا ساس جران كان تندقي نديم سجرا ويمحو ويمحو نديم ساتك كاني حق نبلس يقتسم على قلبك يختم ربي يوفد نشوف ويحق الحق الباطل ويحق نسب الجيس على الحق حق ويمحو الله الباطل نهك ويمحو نهك ويمحو ويختم تم نقافد يختم النشوف نقول له بكلمات دبي ذاتي المنزلة على نبيه قرآن ذاتي بكلمات حسن ربي وانت كذا يا سميد ما وهو الذي يقبل التوبة عن عباده. منزل نبي قد وانت كان أجني قرآن ولا دبرات ردود. وهو الذي يقبل التوبة عن عباده. وهو رب الذي إسا يقبل التوبة توبة ديبيك إبرو عن عبادته عن عباده قبروتا إسار منهم إسان الرا ويعفو عن السيئات ويعفو كإرى دبرو عن السيئات همتوان المتابع عنها كإرى توبة تمترا ويعلم ما تفعلون ويعلم كبيكو ما تفعلون وارث دليدا ويستجيب الذين آمنوا ويستجيبني أوات الذين آمنوا إسانا أمنا وعملوا الصالحات كغاري دلقا يجيبهم إلى ما يسألون إساني أوات قروان إسان كرتني ويزيدهم إساني دبلا من فضله ترى إسارا والكافرون لهم عذاب شديد والكافرون كافر توت لهم إساني عذاب شديد عذاب جبجر ويستجيبني أوات أوات شو بيتا من فضله ترى إسارا ولو بسط الله الرزق لعباده ولو بسط الله وصو رب دريدسي لعباده قبروت إساتي الرزق هري جميعهم شوف لبغوا سلا حسابا بيان جميعهم شفت إساني في الأرض دتشي كيستي ولكن ينزل بقدر ما يشاء ولكن أكن هاجنو ينزل ربي النبوس من الأرزاق هري ونرى بقدر اللكيدان ما يشاء وانو في فدبوسا فيبسطه لبعض عباده غري قبروت حساب اللسيت تكن دون بعد غري موت تكيسه وينشئ عن البسط البغي. Nama diriiruu sana immoo maaltu irraa dhalata? Hisaaba bootu irraa dhalata. Namni daangaa dabre yeroo sana. إنه بعباده خبير بصير. إنه ربي بعباده قبروتن إساء خبير بيكادا بصير نمالي قرتني أرقى بما في صدورهم وقمت ساني الأويستان دا كيسات أرقى ربي لا يخفى عليه شيء. ولكن ينزل بقدر. ولكن كان هجن ينزل ربي النبوسة بقدر اللكي نمو مراكز الناس بوت يبسط لمن يشاء ويقدر باقي درجة لبغوا سلا حسابا بيان دانغا دبران. Ni jallatan jechuudha. Dachii keessatti osoo namni mara rabbiin itti gadi dhiisee qabeenya itti gadi dhiisee ka tokko rafin kan namni kun walii irratti ilaale waliin kadhan nama maraa mataa mataan itti kennan namni likkii ta'u maxxaraanii alatti yaa. Kan namaa ergamuun ni dhabu rakkoo guddoo bu'a. Rabbiin kanaafuu kaan kaan jala qabachiisee kaan kaanii dalagaa godhee wal khaddamsiise. Wal khaddamsiise. وهو الذي ينزل الغيث. Ogeessaan rabbiin kenna ayyee. وهو ربين الذي إسا ينزل الغيث روبا ملي قرتني بوسو من بعد ما ما قنطوا. إيغا وان إسان غرا مرتنيتي يئسوا من نزوله برن نور روبا يعني غرا غرا مرتي تك برن. وينشر رحمته. ورا سماء تون تانك سلطان برن روب نجرو تك أجر بركة وهو رب الذي إسا ينزل الغيث روبا بوس من بعد ما قنطوا إيغا وان إسان غرا مرتنيتي رب نور روبا تك برن يندو يعني وينشر رحمته. وينشر رحمته. نفجأس رحمته وملائكة تنيتون إساء يبسط مطره وهو الولي. وهو الولي الحميد. وهو رب الولي إساء ملائكة تني المحسن تولشان تكا ملائكة تني جلال مؤمن توتا الحميد وملائكة تني فارفمان المحمود عندهم فارفمان إساء وينشر نفجأس. ومن آياته خلق السماوات والأرض. ومن آياته على ما ملائكتني وحداني يوم ربي نما قديل تراي توكو ربي نما قديل تراي خلق السماوات سماء أمون ملكة ربي رتنا نما قديل تراي والأرض دجي أمون. وما بث فيهما من دابة. وما بث وخلق أم ما بث ملائكتني وان فجأسه فيهما دجي في سماء تنكست من دابة ترى ملائكة ولا فرا ترى دابة جتهم ما يدب على الأرض وأن ترى من الناس وغيرهم نمته وأن براته وينشرون فجاز وما بثام وأن فجاز فرق ونشر مات نمته وفراته ولا فرا وكل دابة جتهم نمر كاسيا قمت إتداب منه. وما بث وام فجاس فيهما مو ده كيف سمي كيست سمعت لنا يا ايوه سمي كيست عندك اجرا يا ربي. وهو على جمعهم إذا يشاء قدير. وهو رب على جمعهم إساء ولك أبو الرت ملائكة تنين للحشر كافما إذا يشاء ويتفئ قدير دنديا ويتولك أبو برباد كسماء تبدا تشيله تكو قفة لله والجاي مرتو ياي وذاك هذا بسيط كان إن دولا مالي نجر مرتو تكتي بيتا ومني تفو بنين دوام إذا يشاء ويتفئ قدير دنديا لا يعجزه شيء على جمعهم إساء ولك أبو الرتبة كتقول. وما بث فيهما من كل دابة يجوز عطفه على خلق ويجوز عطفه على السماوات والدابة اسم لكل ما دب. قال الفراء أراد ما بث في الأرض دون السماء وأن سمائك وأن دجيك سيا كسماء ملئ كقوله يخرج منهما اللؤلؤ والمرجان وإنما يخرج من الملح دون العذب. وقال أبو علي الفارسي تقديره ما بث في أحدهما فحذف المضاف. قال مجاهد يدخل في هذا الملائكة والناس لماني قرين أمو وما بث فيهما قال سماء في دجي ديسه دجي ما دبچوراف سماء جل دبته مله يخرج منهما اللؤلؤ والمرجان جرامدي منهما جل لماني متي تقرب يا مله. Tokkorraa bishaan, tokkorraa sooqidda baya, tokkorraa lu'ulaaf marjaantu baya bahrii san. Akkuma bakka sanii wama batha fiihimaa kan sama'ii fi dachii osoo hin tahin waan dachii keessa facaasee. Kana maayuu maaltu siin gahe? Sama'ii keessa illee facaasee jira. Khalqii jira achi keessa illee. Kanaayyuu jennaan jedhe. تفسير جلو لالي بلي وما أصابكم من مصيبة. وما أصابكم ونسن تك من مصيبة نما لغرتني بلا الرام كورترا فبما كسبت أيديكم. سبب وان هركي كيسان دلائديتين. ويعفو عن كثير. ويعفو إنما هو ربين كان إرى دبر عن كثير هدو نما دب. وما أنتم هدو دبر بمعجزين في تقوى الأرض. كيسا سكاب هيا. وما أنتم بمعجزين في الأرض. وما أنتم سوان تاني بمعجزين دبسيسو في الأرض دتشيك السبتي. وما لكم من دون الله من ولي ولا نصير. وما لكم سنيف وانتاني من دون الله ربي كأن أست من ولي جالا لين سنيف تاني يمنعكم عن عذاب الله كعذاب ربي سنر أورغن تاني ولا نصير تمسى له واسنين تاني. وما يمكن مال الشيخ فضل. وما مو نافيا دماي وانا بمسيستو انتاني. ومن آياته الجوار في البحر كالأعلام. ومن آياته على ما ملك تني تكتم ربي الرأي. الجوار في البحر كالأعلام. الجوار دونين في البحر بحر كيست كالأعلام أكا ملك تني غاراجر كالجبال في العدم قدنا كيست كغارة فكاتو كالأعلام الغارة. أيوة. يشاء يسكن الريح. إن يشاء ربين كان يوفر يسكن نجعل لسيسا ملك تني الريح ببه فيذللنا. فيظللن رواكد على فيظللن نتهنا ملك تني دونين سن رواكد دابتو تاتي لا تجري كان ديمني على ظهره دويد بهراء الردي. إن في ذلك لآيات لكل صبار شكور. إن في ذلك كان كيس لآيات على ما تقتم ربي تجرى لكل صبار شوفنا ما ملك تني أكان أبساتي شكور أكان ملك تني ربي قالتهم فتو وهو المؤمن يصبر في الشدة ويشكر في الرخاء بل إن كيستك ربي شكر وين مؤمنة كالأعلام. كالأعلام مؤكد غاراك جرت كالجبال في العدم. من آياته آيات تقتم ربي الرأي ما تقتم ربي تنما قد ترى الجواري السفن دونين gurguddoo tan agarre baara keessa tan dhaabatu doonii iyya shaa yoo fedhe yuskin ni callisiisa arriiha bubbeen ni dhaaba bubbeen dhaabannaan dooniin hin sochootu gargaaruu qabdi laazima fayyadallan ni ta'an dooniin sun rawaakida dhaabattuu taati kan sochootu qaxxa bubbeen wal gargaaranii duraan akkasitti deeman barsiisa. والله Eessa? Ijoollee amri isaanii isaan bakka hojiitti dhufaa jiranii isaan turanii jennaan illee dhufee. Inshallah. Rawaakidan dhaabbattuu taati. Laa tajrii kayyaan. لكل صبار. Aljawaariin doonii. Maali sitti hima doonii moo markaba moo markaba? Markaba sanii guddaan? Qoriidha. Qorii nyaataa maali gurguddoo jira isiillee of keessatti. Akka nabi Nuuhi isaan faan garreere. أنا في قاوتش في مثلا. إيه؟ فيظللن. Fayyadalna ni ta'an. نتهن. Rawaakida dhaabbattuu taati dooniiwwan. أيوة. أو يوبقهن بما كسبوا. أو يوبقهن تكا ملي قلتني إسان بلين سأي يغرقهن ملي قلتني بشانين إسان نياجسا بأهلهن والرئيسي تنان دوني بعسف الريح بب جبدو الترقى دوني تنچلم جلت. أيه. بما كسبوا سبب وان إسان دلغنيتي أهلهن من الذنوب. ويعفو عن كثير. إر دبر ملي قلتني ربين كأن هدو منها فلا يغرق أهله والرئيسان نياجس وسما ملي إني بدي بارقوب بدلقوا يا سيغا مامبا وأنا نقام سنيد دلقوا لي سوبيك. نه؟ أو يبقون تكايسان حلاك. قوين كما تيجا قوين جد تيجا. بما كسبوا. هي ها بما كسبوا سبب وان سان دلقنيتي. ويعلم الذين يجادلون. ويعلم أن ربي بك الذين إسانا يجادلون فلمن مرمن في آياتنا آياتنا كيستك مرمن ما لهم إساني فوانتان من محيص بك اتسان التلئيسا مهرب من العذاب بك اتلئيسا عذاب الرّ. وجملة النفي سدت مسد مفعولي يعلم والنفي معلق عن العمل. أيه فما أوتيتم من شيء بك ديفا من محيص نيمو بك ديفا بك تلئيسا جيتو عذاب ربي الرّ. فما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا. فما أوتيتم ونسن كنم تنملي قلتني من شيء وهرا فمتاع الحياة الدنيا أنا جرو دنياتي من أثاث الدنيا جتشو ميشا جرو دنيا تنرى فمتاع الدنيا أنا جرو دنياتي ميشا دنيات يتمتع به فيها ثم يزول كيتين أنا يعني نمرة ديم يجو نمرة دومات. وما عند الله خير وأبقى. وما عند الله وربي كان برجرت من الثواب قلتر خير لما لقرتني جالا وأبقى حفادا. للذين آمنوا على ربهم يتوكلون. للذين آمنوا إسان ربي إساني دقو أمسني وعلى ربهم ربي إساني رت يتوكلون كإركتني خير جالا وأبقى حفا لا إلا يفل كان نمن. ويعلم نبيك ربك الذين إسانا مرمن فلمن موجوتا وما لهم سنفوانتان من محيس بك التسان الإيسان عذاب ربي لكل صبار شوفنا كان أبساتي شكور غلطهم فتا ربي إذا ربي ساتي غلطة قلتو. والذين يجتنبون كبائر الإثم والفواحش. والذين إسانا يجتنبون دلقا كبائر الإثم غغردا معصياتا كدلقا والفواحش يجتنبون كدلقا فقاتني ما هي والفواحش وان ببدو كدلقا موجبات الحدود وان حدنا مرة درك أما قولوا من عطف البعض على الكل. أيه وإذا ما غضبوا هم يغفرون. وإذا ما غضبوا إسانا مليقرتني وإذا ما غضبوهم يو إسانا مليقرتني دلن سيسا يغفرون مليقرتني كإرى دبرا. والفواحش أمو إيه وان فوقتها إيه إثمي دبته فواحشة عامي دبته خاص اللي كسام قال إثم مثلا كاس جلتك فواحش اللي. وإذا ما غضبوهم وإذا غضبوهم يوسان دلنسيزا يغفرون كان حرام والذين يجتنبون والذين إسانا يجتنبون دلقا كبائر الإثم يجتنبون أسيكم كفاقاتني. أيوة اجتناب أسيكم كفاقاتن. والذين يجتنبون إسانا فقاتا أيه اجتنابك دلقا سنسى والذين يجتنبون كفقاتا كاسي كبائر الإثم غوردا مع سيارة كفقاتا وإذا ما غضبوهم يو إسان دلن سيسن يغفرون كأرادهم بربادة يو كأدلن اللي تعطيه جبر. لا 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 والذين يجتنبون كفقاتا مع سيارة غوردا دلقورا إيه كفقاتا. يجتنبون بكبيرة كدلقا. أيوة بكبيرة الإسلام دلقاتا. أما عند الله خير وأبقى ربي برتي خيري في من دهفات يجرى مال للذين آمنوا إسانا ربي أمنني وللذين يجتنبون إسانا مع سياق غوردو دلق رافقاتني وللذين إذا ما غضبوهم يغفرون ولذا تتفهمون دينهم. وإذا ما غضبوهم يو إسان دلنسيسان هم إسان يغفرون كأرارما بربادا أي يتجاوزون عن الذنب الذي أغضبهم مع سيانا ما إسان دلنسيسان را كيرا دبرن جتشو كيرا دبرن ويكذمون الغيظ كدلنسولك إمسان ويحملون على من ظلمهم. أيه وخص الغضب بالغفران لأنه استيلاؤه على طبع الإنسان وغلبته مالتا وانا رتو على تفتن وانا قوتن إيه والذين يجتنبون أذن وما عند الله ولرب برجل خير تعالى وأبقى حفادا للذين آمنوا ورى ربك أمانين. والذين وعلى ربهم يتوكلون ورا ملائكة ربي سانرا إركتني والذين إسانا يجتنبون كبائر الإثم معصية غور در فقاتني خير وأبقى سنة ورا معصية غور در فقاتي دلق الرفقاتي والفواحش وان ببدو درق الرفقاتي وإذا ما غضبوهم يو أما لقتني وإسان دلنسيسن نم إسان دلنسيسن يغفرون كير دبرا ورسني مال تجرى خير وأبقى أجر والعافين عن الناس. أيوة أنا ورا كم ده؟ قليل. أيوة. والذين استجابوا لربهم والذين إسانا استجابوا أواتني لربهم ربي إسانيتي وأقاموا الصلاة كصلاة آبا وأمرهم شورى بينهم وأمرهم أمر إساني شورى مريكته بينهم جدو إسانيتي ومما رزقناهم ينفقون ونتساني كن ينفقون ككنتني شورى كنا أرجتني شورى كليسا وأمرهم أجيسا أيه أجن إساني دلقان إساني شورى كته مري والذين إذا أصابهم البغي والذين إسانا إذا أصابهم وتسانتك البغي حساب بيس يو إسانتك هم ينتصرون إسانا ملائكة تنيك تمسى بربادا ربي إسان الرا البغي حساب بيس وسنة بيس مالي البغي الظلم مين دان جتو مالي حساب بيس يده ولمو ظلم جدي ميدان إيه وإذا أصابهم البغي الظلم هم ينتصرون إسانا ملائكة تني كتمس بربادا صنف أي ينتقمون ممن ظلمهم بمثل ظلمه كما قال تعالى ينتصرون وجزاء سيئة سيئة مثل هذا أيه مالك ينتصرون أمو كتمسة أيوة تكافما كفكي بسنين كسنين روسها بامبان جتشوبا يو ظلم إنسان دويته فكي بظلم سنين قالوا قدوا بيعمله سنين راح دين دبران فإذا يوني الكانج أبسك أماني نجزا فعوقبوا بمثل ما عوقبتم فعوقبوا بمثل ما عوقبتم وجزاء سيئة سيئة مثلها وجزاء سيئة قالني أما لقتني حمتودا سيئة مثلها حمتو ما فكيسنين ديبيا لا يزاد ولا ينقص الراني الرفام اتندبلا نما وان تكسيتي دلي بدي ما كسيتي دلي دمالي يو رالي كفالتون كدر كما دعوتو تاد إنما إرا دبرتو إرا قدار يو لك كفالتشو كما كجتو تاد فكيسا ملين تورن دبلتو رنري فمن عفا وأصلح فأجره على الله فمن عفا نمر دبره وأصلح تلجي فأجره وملائكة من دان إساء على الله رب الرتتهادا إنه لا يحب الظالمين إنه ربي لا يحب إنجالة الظالمين ورنا من إنجالة يا ظالم دوت ولمن انتصر نما ملائكة تمسى برباده بعد ظلمه إيقا ملائكة تني ميد أمي كنمرة تمسته فأولئك ما عليهم من سبيل فأولئك أرمس ما عليهم لسان وانتان من سبيل كران ملي مؤاخذة قبا وانتان ولمن انتصر بعد ظلمه أي ظلم الظالم إياه إيه غنم سمير بو دراك فلتي أتشبو ذكر براتين ولمن انتصر نما تمسته بعد ظلمه إيه جميل أمي نمشي قبي راك فلتي booda sanii ammoo eega kafalatte ammoo sababa waan takka hin jirtu nagaa jidduu keessanii badiin dhumattee jirti achi booda waan isa barbaadduuf hin qabu namichi nagaan bahee gala. La ofumaa irraa tumsatte namicha waa sirraa fuudhe eeywa yookaan si dhaye dhawaa kan jedhe ooyee jedheeffatteemi ammallee achi booda eeguu hin qabu kan ta'e irraa kafalatte. فما لك عليه من سبيل كرار ران قبض لهم أتشبوت ظلمي ذات إران أنا جتة إيه قبر وان إن راجع سفاكي سني راجع سأمس منا جوبي ورا براتي تلا تريزاري ساقوتون عن نسادي. انتو فكي سن تكتي كفلنا أتشبوت خراب ران ران أتشبوت دبر ظلمي دبر تدلين. انتوكا ولا تزر وازرة وزر أخرى أترجت إسا بربادة تملة. Aarii isaatii jettee ganda kaawwan balleessuun gaarii miti. Isa mootummaan qabee kan isaa deewaanee Inni mumkin mootummaan isa qabee. Khalaas harka kennatee mire mootummaa bira jira khalaas inni qaxxaamu jira. Wanni achi battee waan bira naannessitu. Amma yoo inni badee fakkeenyaaf nama ajjeesee badee maatii isaa keessaa immoo bakka inni itti badee hin beeka waan ta'eef. Hin ta'u hin ta'u. Nama sana maatii isaa keessaa qabanii mootummaan qabee fi bakka inni jiru nutti miidhee isarratti miidhaa. Ni beeka. Yoo beeke. Ni beeka yoo beeke himuu qaba inni illee dhoksuu hin qabu. Akkamitti illee kana ajjeese isaa maaliif? Miidhamuu hin qabu maaliif garuu. miidhaman jechuudha? Miidhamuu hin qabu. Walaa taziru waaziratu wizra ukhraa. Waan yaadee dalage namni garaa haadhaati iyyuu bahee tokko hin ta'u. Waan yaadee dalage kaanuma beeka kama dalage beeka. Isumatti itti gala. Mariin fa'aa ajjeesan barsiisa. Mariini marii taanaan nama tokkoma jala jechuudha. Rabbi biratti nama dilii obboleessa keetii. Hin baatu. Namni dingata nama ajjeesu takka lolli namni dingata warra ajjeesan illee roobu. Ayya. إنما السبيل على الذين يظلمون الناس. Kunoo kana. إنما السبيل karaan ka tahe على الذين isaan يظلمون الناس nama miidhan irratti tahe karaan. Sunniin qabamuu qaban. ويبغون في الأرض بغير الحق. Kadachii keessatti hisaaba bayan haqaan malee. أولئك لهم أولئك لهم عذاب أليم. أولئك orma san لهم isaaniif عذاب أليم عذاب laalessa jira. ولمن صبر وغفر. ولمن صبر nama obsee وغفر irra dabre. إن ذلك لمن عزم الأمور. Obsanii ammallee gartanii waa irra namaa dabruun لمن عزم الأمور amrii irratti murannoon godhamurraa. ومن أمر مرنو يضلل برباچس. الله Hayyee. ومن يضلل الله ومن يضلل الله نمن ربين إذا جلس فما له فما له من ولي من بعده. فما له إساف وانتان من ولي جالل من بعده إيغ ربي كناتي يهديه كيس قجيج. وترى الظالمين لما رأوا العذاب. وترى نقرت الظالمين ورأوا ربه في ميد النقرت لما رأوا العذاب وتملي قرتني كتات ربي كنا أرقن. يقولون نجداً هل إلى مرد من سبيل. هل إلى مرد سكر ديبيتي تجرى من سبيل كرا ويك أولين دجا نجرى أنقر دنيا. إلى مرد. إلى مرد كما ديبيتي ol deebuutti karaa nama geessu wayii jiraa jedhan. Ol deebuuf. Mee gara duniyaa deebuuf. Mana bakar ni? Sekarang ni? Lah, ana dai sai. Ngai shi. Zahra.